سپریم کورٹ ءَ ارشد شریف کوش ءِ ہچ وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ۔ ارشد شریف ءِ کہول ءِ مردماں وکیل ءِ ہچ وت زرتگیں نوٹس کیس ءِ سرا ایراد جتگ۔ وکیل شوکت عزیز صدیقی ءَ گوشتگ کہ آمید گس پٹ ءُ پول ءَ سپروائز کت نہ کنت۔ سپریم کورٹ ءِ پٹ ءُ پول نگرانی کنگ آئین ءِ ہلاف اِنت۔ ارشد شریف ءِ مات ءَ جسٹس آف پیس ءَ گوں رجوع کنگ ءِ گوشگ بوتیں۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ 6 ہفتگ ءِ ودار ءَ پد سوموٹو زرتگ۔ جسٹس مظاہر نقوی ءَ گوشتگ کہ انچو مدت ءَ قانونی کاروائی پرچا نہ بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ گوں یک ءُ دومی ءَ دست ءُ گورجیگ بوہگ ءَ ریاست نزور بیت۔ سیاست بہر ءُ بانگ بوہگ ءِ نام نہ اِنت، وتی لیکہانی سرا اوشتگ ءِ نام اِنت۔ سیاستدان وت ڈکٹیٹرشپ ءِ راہ ءَ ہموار کن انت۔ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ ملک ءِ بازیں جنجالانی آماچ اِنت۔ درستیں سیاسی گلاں ہواری ءَ روڈ میپ جوڑ کنگی اِنت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں I am F ءَ ڈیل بوہگ ءَ نہ اِنت، شہباز شریف اے ملک ءِ تباہی ءِ ذمہ وار اِنت۔ پیٹرول ءَ ہوار ہمک چیز گران بوتگ، مہلوک چکاں اسکول ءَ پیدل برگ ءَ اَنت، پرچا کہ مہلوک ءِ گورا پیٹرول ءِ زر نیست اِنت۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتگ کہ ہمک روچ جرمانی تہا گیشی آن اِنت، پولیس ءِ گورا گواجنانی ہم کمی اِنت۔ ما سرکار ءَ وتی سفارشات دیم داتگ اَنت، مارا وتی ٹریننگ ءُ بھرتی عمل گہتر کنگی اِنت۔ آمید گس ءِ انویسٹیگیشن گہتر جوڑ کنگ ءُ آمید گسی فرمان ءِ سرا عمل درآمد ءِ کڈنی داتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ہندوستان کشمیر یکشل ءَ انسانی حقانی ہلاف ورزی کنگ ءَ اِنت۔ ہندوستان ءِ اسلام مخالف بیان تشویشناک اِنت، پاکستان ایس سی او ءِ متحرک باسک اِنت۔ دری کارانی سیکرٹری اسد مجید ءَ گوں چین ءِ دو نیمگی گپ ءُ تران ءِ واستہ بیجنگ ءَ اِنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہانی سرا سیاسی گلاں مفاہمت کنگی نہ اِنت، مزاحمت کنگی اِنت۔ ما درستیں سیاسی گلانی نظریہ ءُ کارندہانی شرف ءَ کنیں ءُ درستیں سیاسی گلانی شرف ءُ عزت مئے سرا لازم اِنت۔ مکران مروچی جیڑہانی بنجل جوڑ بوتگ، بلوچستان ءِ زر ٹرالر مافیا ءِ اوست ءَ یلہ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیر کنگ مئے ترجیح نہ اِنت، پرچا کہ عمران خان وت مظلوم ءُ پولیس ءَ ظالم جوڑ کنگ لوٹی۔ اگاں ما چشیں گامگیج بزرتیں، ماڈل ٹاؤن ءِ وڑیں جاور ودی بوتگ ات ءُ پولیس کارندہانی ٹپی کنگ بوتگ ات۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ وارنٹ ءِ منسوخ کنگ ءِ فیصلہ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ عمران خان ءِ وکیل خواجہ حارث ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ انڈر ٹیکنگ تسلیم کنگ ءُ پولیس دزگیر کنگ ءَ دارگ بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ زمان پارک ءَ ریاستی ادارہ چیلنج کنگ بوگ ءَ اَنت، پولیس ایوک ءَ کرپشن ءِ کیس ءَ عمران خان ءِ دزگیر کنگ ءِ واستہ آمید گسی فرمان ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ پولیس ءِ گورا ہچ وڑیں سلاہ نہ بوتگ، پولیس کارندہ پیٹرول بمب، لٹ ءُ سنگ ءَ گوں جنگ بوتگ اَنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان گوں ہندوستان ءَ کشمیر ءِ دگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واہشمند اِنت۔ ہندوستان ءَ گپ ءُ تران کنگ ءِ واستہ ماحول جوڑ کنگی اِنت۔ ہندوستان کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ پدکنز بوگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ لگوریں مرد لوگ ءَ نشتگ ءُ دزگیر بوگ ءَ ترسگ ءَ اِنت۔ عمران خان ءِ سیاست ءِ واستہ لاش لوٹی ءُ سرکار آئی ءَ لاش دئیگ ءَ نہ اِنت۔ آمید گس آئی ءِ پیش نہ بوہگ ءِ سرا فرمان شنگ کنگ ءَ اِنت۔ اگاں ملک ءِ پیسریگیں مزن وزیر آمید گس ءِ فرمان ءَ نہ منی، گڑا باندا کس آمید گس ءَ نہ منی۔ لوئر کوہستان ءَ آس لگگ ءِ سبب ءَ لوگ ءِ چھت کپتگ، چریشی سبب ءَ 10 مردم بیران ءُ سے ٹپی بوتگ اَنت۔ 13 مردم رکینگ بوتگ ءُ آس کوہستان ءِ دمگ سیری پٹن ءِ لوگ ءَ لگتگ۔ ریسکیو ٹیم ءَ 13 مردم رکینتگ۔ ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 133 دگہ مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ این I H ءِ رد ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 2.7 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4917 ٹیسٹ کنگ بوتگ ءُ 15 نادراہانی جاور نگیگی۔ پنجاب ءِ ادارکی شنگکاری ءِ وزیر عامر میر ءَ گوشتگ کہ زمان پارک ءَ یک مزنیں ناشرکارے موجود اِنت، آئی ءِ پجار کنگ بوتگ، آ گوست ءَ صوفی محمد ءِ ہمراہ بوتگ۔ زمان پارک ءَ تحریک نفاذ شریعت محمدی ءِ سروک مولانا صوفی محمد ءِ ہمراہی ساڑی اِنت۔ اے ناشرکار 8 سال ءِ سزا ہم بوتگ۔ وتکشی ءِ ہلاف ءَ مہم چلائینوکیں سائیکلسٹ قاضی امان 9 روچ ءِ سفر ءَ پد پسنی ءَ سر بوتگ۔ آئی ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ مئے وانگجاہاں چک ءَ ایوک ءَ کتاب وانینگ ءِ بابت ءَ گوشگ بیت، بلے آہانی اسکلز ءِ سرا دلگوشی دئیگ نہ بیت۔ مستونگ ءِ لکپاس ٹول پلازہ گاڑیانی واستہ عذابے جوڑ بوتگ۔ اے ٹول پلازہ ملک ءِ یکیں ٹول پلازہ اے کہ انچو رند ءَ اے ٹول پلازہ ءِ سرا گاڑی گوز انت، آہاں ہمینچو رند ءَ ٹول ٹیکس دئیگ کپیت۔ باز براں ٹرانسپورٹر ءُ گاڑی ڈرائیوراں گوں اسٹاف ءِ دپجاکی ہم بیت، چریشی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ جعفر آباد ءَ واپڈا ءِ اسسٹنٹ لائن مین سدورا خان لین ءِ کرنٹ گپتگ ءُ بیران بوتگ۔ اسسٹنٹ لائن مین لین ءِ کار ءَ بوتگ کہ اناگت ءَ لین ءَ گپتگ ءُ آ بیران بوتگ۔ آئی ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ سوراب ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ سرین پروشی گران نیادی ءِ سبب ءَ دیاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر تکانسر ءُ پریشان۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ نوں ما دو وہد ءِ نان ءَ وارت نہ کنیں۔ کوئٹہ ءَ وردنی نیاد ءَ کمی نیاتکگ۔ آرت، شکر، دال، برنج ءُ ایدگہ چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ چریشی سبب ءَ نیزگاریں مردم رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں پریشان ءُ تکانسر اَنت۔ سبزی ءُ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس ءَ مزنیں کساسے ءَ گیشی آہان اِنت۔ کرونا وائرس ءِ شرح 3 درسد بوتگ۔ قومی ادارہ برائے صحت ءِ ردا تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 129 کیس رپورٹ بوتگ اَنت۔ این I H ءِ ردا تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 2.98 ریکارڈ۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ پاکستان دیمروئی ءُ جمہوریت ءِ واستہ ہمک وڑیں قربانی دئیگ ءَ تیار اِنت۔ گچین کاری ہچ وڑا 90 روچ ءَ گیش شت نہ کناں، اگاں گچین کاری 90 روچ ءَ گیش شتاں، گڑا آئینی تحریک چلائینگ بیت۔